اجازت داں، تو حکومت ء فریڈم آف موومنٹ ء را اگر داریت، تو آ قانون خلاف ورزی من کنگا یا کنگا؟ ہچ وڑیں قانون ترا اے چیز ء اجازت نہ داں، بلے تو ہر روچ گندگا ئے کہ تئی چک کسیں لوگاں چہ چست کنگ بوگاں و کس اشانا جست کنوک نیست۔ خضدار و خضدار ء خالی ء دلخراشیں واقعہ ء شدید الفاظ ء گوں مذمت کناں۔ اے نہ صرف آئین و قانون ء خلاف انت، بلکہ اے وڑیں معاملات انسانیت ء بھی خلاف انت۔ کیچ بار ایسوسی ایشن کے زیر اہتمام قانون کی حکمرانی اور معاشرے پر اثرات کے عنوان پر پینل ڈسکشن منعقد کیا گیا۔ پینل ڈسکشن کے مہمان خصوصی جسٹس ریٹائرڈ عبدالحمید بلوچ، ایڈووکیٹ جسٹس ریٹائرڈ شکیل احمد بلوچ ایڈووکیٹ تھے۔ پینل ڈسکشن میں کیچ بار کے عہدیداران اور ممبران کے علاوہ سول سوسائٹی اور صحافی برادری شریک تھے۔ پینل ڈسکشن میں قانون کی حکمرانی اور معاشرے پر ان کے اثرات پر کیچ بار کے جنرل سیکرٹری ایڈووکیٹ نیاز بلوچ، سینئر ایڈووکیٹ خلیل رونق، کیچ بار کے سابق صدر جاڈین دشتی، کیچ بار کے صدر سید مجید شاہ، ایڈووکیٹ جسٹس ریٹائرڈ شکیل احمد بلوچ اور جسٹس ریٹائرڈ عبدالحمید بلوچ نے اپنے خیالات کا اظہار کیا۔ ڈیموکریسی ہما ٹائم ء مضبوط بی، ادارانی انسٹیٹیوشن مضبوط بی۔ کانسٹیٹیوشن جوڑ پرچا کنگ؟ قوم کانسٹیٹیوشن پرچا جوڑ کنگ؟ باید قوم جوڑ بی، کانسٹیٹیوشن ضرورت ہے۔ کانسٹیٹیوشن ء پیرامیٹر ہے کہ ہر شہری ء ذمہ داری، ہر شہری ء حقوق و فرائض ء تہ متعین انت۔ ما بچاریں ایز اے وکیل، ایز اے جج، آیا کانسٹیٹیوشن ء کجام آرٹیکل ء سرا عمل درآمد بوتا؟ مئے کانسٹیٹیوشن ہر گورنمنٹ آتکا آرا چو چے وڑ چست کتا۔ گندے پلاسٹک کے لچکدار بی، تئی کانسٹیٹیوشن ہر ٹائم لچکدار کتا۔ کانسٹیٹیوشن، تئی کانسٹیٹیوشن ہے تو فنڈامنٹل رائٹ چیپٹر چارے، آ ریلیٹڈ ہے شہریانی حق کا۔ ریاست شہری ء را اے چیز بدنت، پدا ریاست اے چیزا بکن۔ آیا مئے شہری، مئے ریاست، مئے حکومت شہریانی بنیادی حق آنی تحفظ آئین ء چیپٹر 1 فنڈامنٹل رائٹ ء تہا مانا آیانا امپلیمنٹ کنگا یا نہ؟ تئی آئین گوشیت freedom of speech, okay, restriction آئی تہا موجود ہے، تئی بنیادی حق ہے۔ یعنی فریڈم آف اسپیچ تئی بنیادی حق ہے، بلے آ حق ء را ما چون کناں؟ آ را ما گوں اسٹیٹ نیسیسٹی ء بریں، اسٹیٹ ساورنٹی ء بریں۔ اسپیچ ء کرائٹیریا ایر نہیں کہ اے تئی فریڈم آف اسپیچ ہے۔ آئی تعین ریاست کا، آئی تعین حکومت کا۔ مرچی ہمیں گپ تو جنے حکومت ء خلاف ہے یا ریاست ء خلاف ہے، 10 سال بعد ریاست ء پالیسی جوڑ بی۔ ڈیموکریٹک پروسیس بایدیں دیمترا برو، اے یک ارتقائی عمل ہے، لیکن من افسوس ء گوں اے گپ گوشگ کپی کہ اسپیشلی ہم ریسنٹ پاسٹ ء تو گندے کہ ڈیموکریٹک پروسیس کسیں آ ڈی ریل بوگ ء نیمگ ء روگ ء۔ ادا ترا فنڈامنٹل رائٹس کسیں تئی سلب کنگ بوگا۔ ادا ہما کہ آئین ء توکا ترا ہما آرٹیکلز آنی تہا ترا right of association, right of دگہ ہرچ رائٹ ترا دیگ بو، یک آرٹیکل 1 ء چہ بگر تا آرٹیکل 25 ء تک آ ہچ وڑے رائٹ کسے انو ترا رسگا نہ انت۔ سو مچ سو اے ہم سکیں بلائیں المیہ ء تو ایشی ء را گوشت کن ئے کہ مرچی وہدا ہمیں مسنگ پرسن ء کہ ہم تو قصہ کہ کن ئے، ہچ وڑیں قانون ترا اے چیز ء اجازت نہ داں، بلے تو ہر روچ گندگ ء کہ تئی چک کسیں لوگاں چہ چست کنگ بوگاں و کس اشانا جست کنوک نیست۔ مرچی عدالت پیشا تئی دیمپان جوڈیشری بوتا، انڈیپینڈنٹ جوڈیشری بوتا۔ مرچی تو گندگا کہ 26ویں ترمیم بعد آہاں جوڈیشری چے حال کو۔ مرچی ایگزیکٹو کسے آ بینچ جوڑ کن۔ اے یک عجیبیں گپے کہ ہائی کورٹ و سپریم کورٹ بینچانا کسے ایگزیکٹو جوڑ کن کہ کجام کیس ءَ کجام جج گوش بداری۔ اے انچیں مسئلہ مسائل ہاں، بلے ما اے گپا شمارا گوشگ لوٹیں کہ ہچ صورت ءَ مایوس بوگی نہ۔ اے اسٹرگل ہے، اے اسٹرگل کسے دیما رو، ایشی را کس داشت نہ کن۔ اے وڑیں انٹلیکچوئل ڈیبیٹانی ریکمنڈیشن و کنکلوژنانی سرا عمل درآمد و نہ بی، بلے ما وتی ذمہ داری ءَ پورا بکناں، پرچہ مئے ریجن اے ٹائم ءَ انتہائی جنگ زدہ ریجنے جوڑ بوتا اور بلوچستان بالعموم و بالخصوص مکران توکا یک ڈیلیبریٹ وارے اسٹارٹ کنگ بوتا کہ ادے درسیں چیزانا اے جنگ تہس نہس کنگا ایں۔ چاہے مئے ایجوکیشنل سیکٹر بہ باں یا اکانومی ءِ مئے سیکٹر بہ باں، اے درسیں سیکٹرانا اے جنگ تباہ کنگا ایں۔ اگر اے انٹلیکچوئل ڈیبیٹ ءَ مارا چہ ریٹائر جسٹس شکیل احمد بلوچ و ریٹائر جسٹس عبدالحمید بلوچ ءَ چہ شرتریں مردم ہچ وڑا نہ ملی معاشرہ ءَ را کہ آئی معاملے سرا چیزے کنکلوڈ بکناں، ما ایز اے ریکمنڈیشن اشاناں دیما فارورڈ بکناں۔ مئے موضوع یقیناً ہمے آئین و قانون ءِ بالادستی کہ ما وہ وکیل ایں۔ وائی روز دے ماروا آئین و قانون کے اقدامات بوگا ہاں، آنی خلاف یقیناً وکیل اوشتاتگاں۔ و ہرچ محاذ ءَ وکیل منی دل ءَ فرنٹ ءِ رول ادا کنگا ہاں۔ قانون ءِ تو گپا جنے، پاکستان ءِ آئین ءِ تو گپا جنے، آئین ءِ توکا لکھتگیں انسانی حقانی تو ہما کہ آرٹیکلاں چارے، ما اشانی توکا چوشیں ہچ چیز نہ گندگا ایں کہ آہانی سرا عمل بہ بی۔ پاکستان ءِ آئین و قانون گوشنت کہ ہر انسان ءَ آئی ءِ تر و گرد ءِ ہر جاگہ روگ ءِ آئی ءَ را حق ءِ۔ آ گوشی کہ ہر انسان ءَ را تعلیم ءِ دربرگ ءِ حق ءِ۔ آ گوشی ہر انسان ءَ را وتی جند ءِ مارشتانی درانگاز کنگ ءِ حق ءِ۔ بلے ما اے ملک ءِ تہا گندگا ایں، ہر صبح، ہر شپ، چونکہ مئے تعلق گوں وکالت ءَ ایں، مخلوقانی مئے کرا روا، سوسائٹی توکا مئے کردار، ما ایشاں گندگا ایں کہ صبح ءَ چار مردم برگ بی، نیمروچ ءَ چار مردم برگ بی، شپ ءَ چار مردم برگ بی۔ تئی ملک ءِ تہا آئین استیں، ملک ءِ تہا قانون استیں، عدالت استیں، ترا محکمہ جاتی پولیس تئی موجود ایں، تئی پولیسنگ ءِ نظام موجود ایں، بلے ہچ وڑیں چوشیں یقین بیسہ وتی جندے قانون، وتی جندے ادارہانی سرا اے ملک ءِ تہا کنگ بوگا نہ۔ رول آف لا کے مد میں اسلامی قوانین معاشرتی زندگی میں سب سے زیادہ افادیت اور ترجیحاً نمبر 1 پہ ہے۔ سورہ الحدید میں اللہ تعالیٰ فرماتے ہیں کہ اعتدال پیدا کرو، برابری کا درس دیا گیا ہے، لیکن ستم ظریفی کی بات ہے کہ ہم اس برابری کو نسلی نگاہ سے دیکھتے ہیں، پسند اور ناپسند کے حوالے سے دیکھتے ہیں، اور دیگر ایسے محرکات ہیں، ایلیمنٹس ہیں، انہیں ہم تقویت دیتے ہیں، تو وہ بنیادی جو عنصر ہیں، وہ ایلیمنٹ فوت ہو جاتے ہیں۔